واجہ ہر کس ببخشیں، ہاں۔ کمکے دیر بی، بلے ما چے کنیں، ما ہم بلے نیم گھنٹہ جنگ نبی واجہ، بلے خیر، 20 منٹ جنیں۔ یکے یکے برز رو، بلے یکے یکے ہمے اندازہ کہ بی جنگ بی، ہمے اندازہ ما نفسا داشت کنیں، رویں انشاءاللہ۔ القصہ۔ براتانی نی ہمشیں کجا رستیں؟ ہو۔ امیر ارسلان ہمشیں توکلت علی الحی الذی وانتی واجہ پیش رفت۔ و با پشت آئی دیگہ زنجیری چپ واجہ زرت و بسم اللہ گوشت و کلابی مان ترینت و ملک شاپوری ہم طاووساں کہ خوشحال بیت و چنارا سرازیر بیت، دیم گوں ملک شاپورا کت۔ گوشت، ترساں تو شجاعترے بجن ملک شاپورا۔ و بہ دیدہ منت داروں تازیانہ سیم خاردار والا واجہ زرتی چہ دامنا بہ کمرا پیش رپت۔ گوں قوت ہرچے تمام تر، انچو تازیانی بہ بدن انتر جہ کہ گوشت چہ بدن آیگا چہ ضربہ تازیانہ یعنی سندگ بی و پوارہ خون گوشی پیژار بست، پوارہ خون پچی دپ واجہ رگانی۔ خونا کہ جستن کو واجہ حرکت لگے انتر چہ ترسا جانے وتیگا ابداً حرکتی نکو۔ لیکن التماس کو طاووسا۔ التماس کت۔ انتر چہ وتی جان ءِ ترسا حرکتی نکو۔ التماس کت، طاووسا گوشت، گوش مدئے، بجن۔ ملک شاپورا تازیانہ دگرے شدیدتر جت۔ پشت مہ پشت نزیک 10 تازیانہ‌ای کہ بہ پشت بدن انترا دگہ طاقت نیارت، بہ حرکتا حرکتی کو و آ کلاب پادء زنجیراں ہم کہ تکان وارت، امیر ارسلان کہ برز چنار بہ پشت ژندہ پیل نشتہ بیتگ ات، دیتی زنجیراں کم کم تکان ورگ ء انت۔ درست کہ نشتگ ات، ملک شاپور چہ چیرا چہ بہ بدن انتر تازیانے جت، ہید چو مثل گلاب چہ چار طرف آیگا رتک ملک شاپورگا، لیکن انترا نعرہ جت، تکانی وارتی، زنجیر ہم بہ شدت لگتاں تکان ورگا۔ امیر ارسلان بہ پاد چنار پشت پیل دو زانو کہ نشتہ بیتگا، یا رب، یا ربی گوشت کہ چہ تکان ورگا زنجیرانیگا آواز، ہمے زنگولیانی کہ آئی گوٹا بستگتاں، بہ تکان ورگا لگتاں۔ زنگولیانی آواز کہ ناکوسانی کہ چست بیت و ژندہ پیل یہ جنبشے، ژندہ پیل و ژندہ پیل گوشی یہ جنبشے دراتک۔ ہنچیں نعرہ کشتی کہ چنار، ہمے چنار بہ لرزہ دراتک۔ خرطوم آئی ء کہ چست بو، ہچ تابے، ہاں، چست کہ بو، پیچ و تابے داتی، ناگہان شرارہ آس چہ خرطوم ء کہ سرازیر بیت، بہ امیر ارسلان ء دستا بہ زہم زمرد نگار کہ رسے، کزا کار وت، کار وتی کہ کت، امیر ارسلان دست پاچہ بیت، دستی لرزت، زہمی برزا برت بہ قوت تمام، پرودی آرت، دستی خطا شو، زہم بہ بیخ خرطوما پیلہ لگے۔ آ کلمی کت، پیل ہنچیں نعرہ کشت کہ دنیا بہ لرزہ دراتک۔ اوشتاتگ چہ جاگہ وت، اوشتاتگ چہ جاگہ وت حرکتی کو، بہ ہوایا چست بوت۔ آ چہ نہاد امیر ارسلان ء درات۔ زہم چہ گلاف ء وتیگا کہ جائی دات، چہ ہوشا رپت امیر ارسلان۔ چہ ہوا چست بو امیر ارسلان نا۔ چہ پیل سرا چنی ہوا رپت برزا۔ برزا شو و یا نیمگے کپت۔ کپت چہ ہوشا رپت، امیر ارسلان بے ہوش بی۔ دیتی تازہ اول صبح ہستیں، یا بیابانی توکا، جنگلی توکا، دشتی توکا کپتا امیر ارسلان۔ یا دشتی کپتا واجہ، او، نیست در خانه دلم جز یار، لیس فی الدار غیر الدیار۔ شی نیست من لوگا دلیگا، لوگا دلے منی بغیر چہ منی یارا، لیس فی الدار غیر الدیار۔ یعنی پہ دگہ دیاری توکا من کپتگوں، من کہ معنی واجہ یہ عربی ہے، لیس فی الدار غیر الدیار۔ نی گوشی بہ وت کہ نظری کت وترا سالمی دیت۔ خنجر و زہم زمرد نگار ہم مہ دستا وتیگا دیتنتی۔ شکر خدای بجا آرت، چہ جاگہ پاد ات، کدیم من بیابانا ایر کو، ہر نیمگائی دلا پکرا لوٹے ہما نیمگا رپت۔ و کدیم ایر کو گوں وتی بختا، گوں وتی بختا وتیگا در حال جنگ بیت و راہ رپت۔ و خدای گونا راز و نیازی کو۔ چو خود را دید تنها اندر آن حی، بزد آهی و گفت ای بخت تا کی، اسیر محنت ایام بودن، به کام دشمنان ناکام بودن۔ چون کہ وتارا تنہا آ پیما ما آ گیابان توکا دیتی۔ ہئی اللہ نامی گوشی یاد کو، آہی کشتی و گوشتی، اے بخت دہ کدیگا اسیر محنت ای ایام ای روزگار من ببوں، بہ کام دشمنان ناکام ببوں۔ بغض چہ بیخا گوشی گلوئے آئی گپت، بغض آئی گلوئے گپت، مثل ہور پیما گریوگا لگے و گوشتی، اے سپر گدار، اے آسمان کج رپتار، دہ کدیگا چہ اے کج رویا، کج رویا چہ باز کائے، باز ترے۔ دہ کدیگا گوں ما چو گوں مکر و حیلہ رپتار کنے۔ گوں یک نپرے آ قدر تیز ستیز بازی کنے، لیب کنے۔ بہ کام غیر می‌گردی، نمی‌گردی بہ کام من۔ اگر خواهی چنین گردش کنی، ای چرخ برگردی۔ گوشی بہ کاما دگرانیگا دلانیگا ترے، نہ گردے بہ کام دل من۔ اگر لوٹے چو گردش بکنے، دہ کدیگا چرخ تو برگردے، چرخ روزگار۔ گوشی ہما بیاباناں توکا کدمی جت و رپت نزدیک ظہر، یک خامہ ریکی دیتی۔ خامہ واجہ ہم باز رندا معنی کتا، یک جمپے، یک کوہ ریکی در برابر آئیگا ظاہر بیت۔ ظاہر بیت، بہ طرف خامہ رپت، تنیگ و گرسنہ و تشنہ، شدیگ و تنیگ، خستہ و خستہ دم برتگہ و ہید چہ چار طرف آئیگا سرازیر رچگہ، چار طرف رپت، دہ پائے خامہ رسید، دہ ہما ریکے کوہ جمپے چیرا رسید۔ گوں ہزار مشقت، گوں ہزار محنت و مشقت، خستگی، وتارا داں برزا خامہگا ہمے ریکے کوہ سرا وتر رسینتی، جمپ سرا۔ آ طرفا نظری کو، جنگلے باصفائیں شوکیں جنگلے دیتی، سرسبزیں درختاں، زمستانی، گرماگی، سردسیری، گرمسیری، ارعر، صنوبر، سرو و کاج و شمشاد، ہر پیمیں درچک، گرمسیری، سردسیری، درچکان نام پارسی توکا ارعر، ارعر و صنوبر و سرو کاج و شمشاد و فوفل و سر بہ آہانی بہ پلکا بہ آسمان کشتن، انچیں برزیں درچک تاں۔ زمین سر سبزیں و خرمیں بہاریں گلاں رنگ رنگیں، مختلفیں ہر رنگیں، نسیم خنکیں گواتے سارتیں بہ امیر ارسلان ءَ لگت۔ کمکے آئی بہ حال اتک، یعنی احوال آئی وش بی، سارتیں گوات ءَ لگت۔ چیر ہما درخت کرا یک چشمہ، یک کانیگ آپی ہستہ، چشمہ ہستہ۔ چنچو دست پر چنک آپی وارت و کمکے آپی ہم بہ وتی دیما جت، دیم وتی ششت، یک کمکے وتی خستگی و دمبرگی وتی دیری کو، خستگی، کمکے خستگی رفی کو، دمی کو۔ بعد چہ آئیا چہ جاگہ پاد ات، کمکے سیلی کت، گردشی کو، میوہ ہما جنگلانی بری وارت کمکے، کمکے چہ گرسنگی چہ آئی دلا بدر اتک۔ شکر خدایی ہم بجا آرت۔ دوبارہ کر ہما کانیگ، ہما چشمہ رپت و بہ سایہ درچکا نشت۔ سری پہ وتی جیبا، کیسگا و پکر توکا رپت۔ در دریای پکر ہژناگا لگت، گوتہ ور بیت، ہژناگا لگت کہ عاقبت، کہ آخر کار منی چطور بیتیں؟ آیا یک بار دگہ ہم من جمال پرلکایا گندوں؟ آیا ملکہ مرتا یا زندگیں؟ در ہمے خیالا ہستا، ہمے پکر توکا رپتگا، گوں آپ چشمہ ءَ، گوں آپ کانیگا لیب کنگا، بازی کنگا، لیب کنگا و دستا ہمے آپ توکا بک دئیگ و کشگا، لیب کنگا گوں آپا کہ یک برگا آوازے شراک شراک چیزے بہ گوشا آئی رسے کہ بہ ہم وارت و آوازے و لہتے پریات و نعرہ بہ آئی گوشا رست۔ چہ جاگہ ءَ پاد ات، کمکے کہ رپت، دیتی وسط جنگل جاہے مستہی زمین چمن ہستیں، وسط جنگل ءَ جاگہے ہستیں یا میدانے چمنے، قریب 500 ذرع، قدیم 500 قدم، 500 متر و ہچ وقت و 500، یعنی ہچ درچکاں اودا نیں، زمین سبز و چمنے، درچک ہچ نیستیں، چو میدان وڑیں۔ چشمہ آپیاں در وسط ہمے چمنے گا من گوزگیں، یعنی جوئے آپ گوزگیں۔ گل و لالہ ہم بہ دور ہمے چشمہ رستگاں۔ دور تا دور ہمے چمن چو میدان فوتبال چطوریں، چمن پیم میدان فوتبال جو نی، اے جوئے ہم ہمودا، آپے ہم، گلاں ہر رنگے ہمودا کشتگ و درتکا و درتکاں چشمہ آپ دور تا دور اے چمنے گا مان درختانی دور تا دور درچکیں سرو و نارون کہ درمیانا کشتگاں، مثل اے کہ کسیا ادا دستی اے چمن کشتگاں و درختاں بہ ترتیب کشتگاں۔ بازینے جا سک باز جاگہے با صفائیں، با روحیں، با شکوہیں، شریں جاہے دیتی کہ تا بہ حال در تمام جاگہاں کہ رپتہ بیتہ، ترتہ، سیل کتہ بیتہ، چین جاہے با صفائیں و شریں ندیتہ بیتگی۔ سک چہ اے چمنا امیر ارسلان خوش ات، وشی بی۔ لوٹتی چہ پشتا ہمے درختانی داخل ہمے چمن بہ بی۔ ناگہان در وسط چمن چمی بہ دو گوکا مزنین کپت کہ ہر یکے کہ آنی بدن اندازہ کد پیل مزنین بی۔ یکے مثل شیر اسپیتیں، دگرے مثل گیر یعنی ڈامبر سیاہیں۔ شاخ بہ شاخ گوں یکادگر ءَ دور داتہ، ما گرگ ءَ یاں و اربدہ کشگ ءَ یاں و چیخ جنگ ءَ یاں، یکادگر ءَ جنگ ءَ یاں، بہ ضرب شاخ بہ بدن یکادگر مجروح کنگ ءَ یاں۔ و گوں وتی گوا نامرد عجب تماشایی ہستیں۔ بوشتوں بگند و آخر کار اے دوئیں گوکانی بہ کجا رسیتیں۔ اوشتات دیتی تماشایی کو، دیتی گوک سیاہیں آ قدر بہ جانا آ گوک اسپیتگا شاخ جنگیں کہ خون چو مثل پوارہ چہ تمام بدنا آئی ٹپ ٹوریں خون درآیگیں۔ چہ ناچاریا جنگ و گریز کنگیں۔ جنگ و تچگ، اینگو جنگ کہ اینگو لوٹی بتچی۔ دلی بہ احوال آ حیوانا ستک، دستی بہ زہما زمرد نگارا برت، چہ پشتا درچکانی ڈنا ات، نعرہ رد آسائی چہ جگرا کشتی۔ گوک سیاہیں چہ پشتا نظری کت، چمی بہ امیر ارسلان کپت، اسپیتیں گوکی رہا کو، بہ امیر ارسلانی حملہ کو۔ امیر ارسلان ہنچیں زہمے بہ سرین آئی جت کہ برگ تیک چہ لاپ چیرا آئی نمایان بی در اتک۔ گوشی، رعد و برق و صاعقہ و توپان پاد اتک، دنیا بہ چمانی دیما امیر ارسلان تہار بی و امیر ارسلان سری بہ زانو و پہ کونڈاں ایر کو۔ بعد چہ ساعتے چمی پچ کو، ہرچہ نظری کت چہ اسپیتیں گوک لاشہ ءَ، اسپیتیں گوک و لاشہ ءَ سیاہیں گوک ءِ اثرے ندیتی۔ ہرچی جستجوئی کو، جز غیر چہ بازیں خونے کہ بہ زمین ءَ رتکہ بیتگ ءَ چیزے دگہ ندیتی۔ حیران بیت۔ پریادے اشکتی، یکے التماس مان کنگیں، پریات کنگیں، مثل آ کہ آئیا زجر دئیگاں۔ درست گوش کو دیتی آواز شرک شرک تازیانہ ما اشکنگا کہ انگار کسی آئیا تازیانہ ما جنگیں، چابک جنگیں۔ بہ اثرا آواز ما وسطہ جنگل رفت، غلامے سیاہ کوی ہیکلیں دیتی کہ کنیزے بہ درختا بستگی، تازیانی ما جنگیں، چابکی جنگیں۔ نوک تازیانہ خون مثل پوارہ چہ بدن آئی کنیز کہ گریوگیں، دل بہ احوال کنیزگا ستک۔ چہ پشت درچک ڈنا ات، نعرے درات کہ اے سیاہ مادر بہ خطا، چہ جان اے کنیز بیچارگا چے لوٹے؟ آئی رہا کن و الا کشنے۔ غلام بہ پشت سر وت نگاہ کت، امیر ارسلانی دیت، تازیانی بہ یک طرف دور دات، دستی بہ زہما بو بہ طرف امیر ارسلان تتک، پریادی کش، اے بنی آدم مادر بہ خطا، ترا چہ حد آ کہ قدم در اے مکان بلے و بہ من امر و نہی بکنے، ہاں؟ بوشت کہ تی ماتا بہ تئی پرسا من بنندینوں، بہ تی عزای بنندینوں تی پرسا۔ او۔ امیر ارسلانا ہم دست بہ زہما برت، بہ طرف غلام تتک، بہ محض رسگ ہنچیں گوشی، ہنچیں زہمے بہ پرکا بہ سرا آئی جتی کہ زہم پرک یعنی تیگ درمیانا دوئیں پاداں آئی نمایان بیت۔ کنیزا پریاد جت، اے مرد مردانہ و اے شیر پرزانہ، قربان تئی دست بازو مردانگے بباں۔ شر کت ای حرامزادگے کشت۔ بیا دیما منا چہ اے بندا نجات بدے و چہ خدای جہان وتی عوضا بگر۔ امیر ارسلان دیما رفت، لوٹتی کہ کنیزا چہ درختا پچ بکن، چہ پشت سرا آواز ات، اے امیر ارسلان، زنہار، ہزار زنہار، یعنی پرہیز کن، ہزار رندا پرہیز کن، کنیزا چہ درچکا پچ مکن، داں قیامت در ہمے جنگلا مانے۔ ہمے طور بہ ہمے درختا بستہ ہستیں، آئیا بکش، جانا عالمیگا خلاص کن۔ امیر ارسلان ءَ لوٹے توجہ مکن، پدا آواز چست بیت۔ جوان بے مروت، در چہ کاری ئے؟ امیر ارسلان ءَ گوں وت گوں ہرچے بادا با، دستی بہ قبضہ زہم ہما طور کہ کنیز بہ درخت ءَ بستہ بیتگ ءَ، گوں درخت ءَ بستہ بیتگ ءَ، پہ درخت، گوں درخت ءَ دو نیمی کت۔ چہ پشت سر ہنچیں نعرہ چست بیت کہ دل امیر ارسلان ء ایر رتک۔ بہ پشت سری نظر کو، نر دیوے کوی ہیکلے، زنڈ ہڈے دیتی، سر داں پاد چو مثل شیر اسپیت و شاخ آئی ء وتی منا کانٹ چو شاخہ چنار چہ کاسہ سرا آئیگا، یعنی سرا چہ آ کانٹ بدر رپتگاں۔ چماں آئی ء چو مثل مشعل سوزان، مشعل کہ آس روک کننت سوزان، من گروک ورگ ء روشناں، لیکن پونز آئی ء چہ تہا برتہ و گوشی دار شمشادے ہم بہ دوشہ انت، یعنی پہ کوپگ انت، یا دارے مزنیں زنڈے گون انت کہ چو پنچ آسیاب، آسیا سنگ مزنیں بہ سرا جای داتہ۔ زا من دہنگیں، ناسزا من گوشگیں، چہ دامنہ کوہ چہ سرازیرین و پیداگیں۔ و پشت امیر ارسلان چہ ہیبت ء کوارہ آ حرامزادگ لرزت، در حالی کہ زہم خون آلود بہ دستاتی اوشتاتگ ء داں اپریت چہ کوہ سرازیر بیت، نعرہ چست کو، اے مادر بخطا، اجل ء تئی گریبان گپتہ کہ بہ دست من کپتگے۔ اے دل جرأت تو چہ کجا چہ آورتہ کہ چہ من تو نہ ترسے، اوشتاتگے، نہ تچے؟ انگار منا تو پجا نیارے۔ بوش تا تئی سزا تئی دست دلا من بلوں۔ امیر ارسلان ء دیت کہ اشتلم اپریت ء چہ حدا چہ گوست، یعنی آواز آئی ء وتی من منت وترا ناز دئیگیں چہ حدا چہ گوست، پریادی برارت، اے حرام زادہ واژگون کردار، چے تو کتہ؟ اے تمام لاپ جنے، تو سک کئے کہ من چہ تو بترسوں؟ زانے، صد مثل تو من کشتہ، اجل تئی بہ ادا تری یارتہ، بیا کہ ترا شر اتکہ۔ اپریت گوشی ناراحت و خشمگین بیت، دار شمشاد کہ بہ دستا ہستی حوالہ امیر ارسلانی کت کہ آ نامدارا زیر بگلا کہ حالی دیت، در ہما گرمیا ہنچو گوشی زہمے بہ چیر بگلی جت کہ سر کوپگاں چہ سر کت پاچے زبانکی کشت۔ شمشاد و دست سر بہ یک طرف آئی کپتاں، آئی تنہ چو پارچہ کوہے بہ زمین کپت۔ در ہما ساعت ہنچیں رعد برقے چست بی کہ انگار قیامت برپا بیتہ۔ امیر ارسلان چہ بو بدا، چہ تعفنا بو بدا خونا ہما اپریت بیہوش بیت، تست۔ یک وقتے چمی پچ کو، وتارا مان باغ پازارا دیتی کہ روئے دیمے پہ دوشک سرا، دوشک سرا، ہو، دوشک سرا بر کوی، ہو، وپتہ۔ اقبال شاہ و شاہ رخ شاہ و ملک شاپور، آصف وزیر و شمس وزیر دور تا دور آئی نشتگاں و بوئے خوش بائی مشاماں پہ پونزا امیر ارسلان ء ریچگاں و ہمے کہ چمی پچ کو، تماماں خدای شکر کت۔ امیر ارسلان چہ جاگہ پاد اتک۔ امیر ارسلان چہ جاگہ پاد اتک، نشت۔ پیرمرد ریش اسپیتی سورمیدی دیتی کہ وتا بہ قدماں دور دا۔ امیر ارسلان ء جست کو، تو کئے؟ ملک شاپور ء گوشت، اے مراد جنی استیں، پولا زرہ آئی بہ شبیہ طاووس ء کتہ بیتہ۔ نگہبان باغ پازر و طلسم پازر استیں۔ امیر ارسلان ء آئی خوش آمد گوشت و بعد چہ آئی ء سرگذشت وتی تعریف کو، مراد جنی ء عرض کو، قربان بہ من، بخت و اقبالی کہ تو دارے در دنیا کسے نداری۔ بنازوں بہ پیشانی و بخت و اقبال تئیگا۔ امیر ارسلان ءَ گوشت، پرچیا اے طور فکر کنے؟ عرضی کو واجہ شما شیا گوش دار، من کلای بازیں قریب 32 ءَ چند گوستا۔ نہ، 25 مشا 32 ءَ گوستا۔ شما گوش دار دگہ کہ پدا نا، 25 ہم بازیں واجہ۔ اور نزدیک 26 بیگیں، 25 نیمیں۔ دنا ودی ما دگہ توار بندے۔ کم کہ ما خستگی رپ کنوں، قصہ جنگا واجہ زور لوٹی، وانگ لوٹی، چمان سرا فشار کے ہنچو نے، ببخشیں۔ خیر۔ چما مئے کار نہ کناں، ما نزدیک بینہ، یعنی کہ چم مئے سلامت باتے۔ اللہ مہرے۔ او۔